يەنە خىتاي كونسۇللىرىغا شەرقىي تۈركىستانلىق ئاتالمىش ئۇيغۇر دەپ ئاتالغان بۇ مەخلۇقلار خىتاي كونسۇلىغا تەزىيە يىغىنىغا بېرىپتۇ. تەزىيە ئۈچۈن خىتاي كونسۇلىغا بارغان خائىنلار. ئەي مۇناپىقلار! ئەي خائىنلار! بۈگۈن ئاناڭنى، داداڭنى، ئاچا-سىڭلىڭنى سولاپ قويدى. ئۆيۈڭگە بارالىدىڭمۇ تەزىيە ئۈچۈن؟ سەن شەرقىي تۈركىستان خەلقى ئورتاق ئېتىراپ قىلغان ئابلەتخان مەخسۇم ھاجىپنىڭ ئۆيىگە تەزىيەگە باردىڭمۇ؟ كېرەم ئابدۇۋەلىنىڭ ئۆيىگە تەزىيەگە باردىڭمۇ؟ مەمەت سالى داموللامنىڭ ئۆيىگە تەزىيەگە بارالىدىڭمۇ؟ ئابلىمىت داموللامنىڭ ئۆيىگە تەزىيەگە بارالىدىڭمۇ؟ يەنى ئۆزۈڭ بۈگۈن خىتاي كامپىدا زىيانكەشلىك قىلىپ شېھىت قىلغان قېرىنداشلىرىڭنىڭ ئۆيىگە تەزىيەگە بارالىدىڭمۇ؟ ئۇ يەرگە بارمايسەن، بارالمايسەن، سېنى بارغۇزمايدۇ. ئەمما خىتاي كونسۇلىغا ئاللانىڭ بالاسى چۈشتى، شۇنىڭغا بىزچۇ تەزىيە بىلدۈرىمىز دەپ خىتاينىڭ كونسۇلىغا تەزىيە ئۈچۈن باردىڭمۇ، ئەي خائىنلار؟ سەندىكى ئىنسانلىق، سەندىكىچۇ ئۇيغۇرلۇق، سەندىكىچۇ شەرقىي تۈركىستانلىق سۈپەت نەدە قېلىپ قالدى؟ بۇ خىتاي كونسۇلىغا تەزىيەگە بېرىشنىڭ ئۆزى بىرىنچى قېتىم ئۆزۈڭگە قىلىنغان خىيانەت ۋە ئۆزۈڭگە قىلىنغان ئاسىيلىق ۋە شەرقىي تۈركىستان خەلقىگە قىلغان ئاسىيلىق ۋە بۇنىڭغا قىلغان خىيانەت. سەن بۇنىڭدىن كېيىن قانداق ئىنسان بولاپ ياشايسەن؟ قانداق مەخلۇق بولاپ ياشايسەن؟ سەن ئۇيغۇر بولاپ ياشامسەن ياكى مۇسۇلمان بولاپ ياشامسەن، يا تۈرك بولاپ ياشامسەن، يا ئىنسان بولاپ ياشامسەن، يا بۇنىڭ ھەممىسىگە خىيانەت ۋە خائىنلىق قىلىش بىلەن ياشامسەن؟ ئەي، خىتايدا كۈچ بار، قۇدرەت بار، نەئۇزۇبىللا. بۇنىڭغا ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدۇ دەپ، مۇشۇ ئېتىقاد سېنى بۈگۈنچۇ خىتاينىڭچۇ كونسۇلغا بېرىپ تەزىيە بىلدۈرۈشكە مەجبۇرلىغان مۇشۇ ئېتىقاد سەندىكى. ئەي خائىنلار! ئەي غالچىلار! ساڭا شۇنى دەپ قوياي. ئۇنداق بولسا خىتاينىڭ بۈگۈنكى ۋىرۇسقا نېمە ئۈچۈن كۈچى يەتمىدى؟ ئەي خىتاي، بۈگۈن ۋۇخەن ۋىرۇسى، كورونا ۋىرۇس دەپ ئاتالغان خەلقئارالىق بۇ ۋىرۇسقا، بۇ باكتېرىيەگە قارشى سەن قورال ئىشلەتمەمسەن؟ كۈچۈڭنى، ھەربىي ۋە سىياسىي كۈچۈڭنى ئىشلەتمەمسەن؟ بۇنى تېررورىست دېمەمسەن؟ بۇ تېررورىست قانداق تېررورىست؟ بۇنى تېررورىست دېيەلمەيدىغان بولاپ قالدىڭغۇ. بۇنى چەت ئەلدىكىلەر قىلدى دېمەمسەن؟ بۇنى يا ئامېرىكىغا، يا غەربكە، يا تۈركىيەگە، باشقا يەرگە ئاتمامسىز بۇنى؟ بۇنى كىم قىلدى؟ سېنىڭ ھەددىدىن ئاشقان جىنايى قىلمىشلىرىڭغا، ھەددىدىن ئاشقانچۇ خەلققە قىلغان زۇلۇمۇڭنىڭ بەدىلىگە ئاللا تەرىپىدىن بىر بالا ئاگاھلاندۇرۇش بەردىكى، مۇشۇ بالا بىلەن سەنچۇ دۇنيادا ئەڭ ئىنسانلىقنىڭ نەپرىتىگە ئۇچرايدىغان بىر مەخلۇققا ئايلاندىڭ. بۈگۈن خىتاي، چاينالىق ۋە چىنلىق، سىنلىق دېسە، تۈكۈرۈپ ماڭىدىغان، بۇرنى يۆگەپ ماڭىدىغان ھالەتكە كەلتۈردى. بۇ كىمنىڭ ئىشى؟ بۈگۈن مۇنداق بىر ئەھۋال ئاستىدا ما شەرقىي تۈركىستانلىق ئاتالمىش ئۇيغۇر دېگەن خائىنلار، مۇناپىقلار، ئاسىيلار، ما ئىنسان قەلبىدىن چىققان ئىككى پۇتلۇق مەخلۇقلار خىتاي كونسۇلغا تەزىيەگە بېرىپتۇ. ئەي مەخلۇقلار، ھەددىڭدىن ئاشما. ئۇشۇڭنى يىغىۋال. خىتاي بۇنىڭدىن كېيىن ئەسلىگە كېلەلمەيدۇ، ئاللا ئەسلىگە كەلتۈرتمەيدۇ. چوقۇم شەرقىي تۈركىستان خەلقى مۇستەقىل دۆلىتىنى قۇرۇپ چىقىدۇ. تۈركىستان خەلقى تامامەن مۇستەقىل بولىدۇ. تامامەن خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى تامامەن ئۈزىدۇ. سەن بۇنىڭدىن كېيىن خىتايغا ھېچكىمنىڭ كۈچى يەتمەيدۇ. بۇ كورا بىز مۇشۇنداق پەيتتە خىتاينىڭ، كاپىرنىڭ يېنىدا، دۈشمەننىڭ يېنىدا يەر ئېلىش ئارقىلىق بۇنىڭدىن كېيىن تۇرمۇشىمىزنى خاتىرجەم ياشايدىغان بىر مۇھىت ھازىرلايمىز دېمەكچى. ئۇنىڭغا ساڭا بۇنىڭدىن كېيىن يول تەگمەيدۇ، پۇرسەت كەلمەيدۇ. ئەي خائىنلار، ئۆزۈڭنى يىغىۋال. ساڭا شۇنى ئاگاھلاندۇرۇش بېرىمىزكى، سېنىڭ بىر ئىنسانلىقتىن تېرىقچىلىق نېسىۋەڭ بولىدىغان بولسا، خىتاي كونسۇلغا بارمايسەن، بېرىشىڭغىچۇ ئۇ ۋىجدانىڭ، ئۇ روھىڭ يول قويمايدۇ. سەندە ھېچ بىر نەرسە يوق. سەن ئۆزۈڭگە ۋە ئائىلەڭگە، جەمئىيىتىڭگە قىلغان خائىنلىق قىلىۋاتىسەن ۋە ئاسىيلىق قىلىۋاتىسەن. ئاللا كاپىرنىڭ يېنىدا تۇرغانلىرىنىچۇ جازالىماي قويمايدۇ. ئۇنىڭ دوست يوق، ئېنىڭغا ياردەم قىلىدىغان ھېچكىم دوست يوق. ھەي، خىتاي بىرىنچى قېتىم ئاي خىتاي خىزمەت قىلغانلارمۇ 2016-يىلدىن كېيىن خىزمەتكە ئەڭ كۆڭۈل بۆلۈپ، خىتايغا ئىشىنىپ، كۆڭۈل ۋە ھەر نەرسىنى خىتايغا باغلاپ خىزمەت قىلغانلار بار، ھەممىسىنى سولاپ يوق ئەتتى. سېنىمۇچۇ بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستان خەلقىگە ۋاپاسىزلىق قىلغانلىقىڭنى خىتاي بىلىدۇ. سەن خىتايغىمۇچۇ خىتايدىن مەنپەئەت كەلمىگەن كۈنىسى بۇنىڭدىنمۇ يۈز ئۆرۈيدىغانلىقىڭنى بىلىدۇ. بىرىنچى قېتىم سەن خائىنلارنى جازالايدۇ. بىرىنچى قېتىم خىتاي شەرقىي تۈركىستاندىكى بايلارنى سولىدى. بۇنىڭغا بىرىنچى قېتىم بايلارچۇ خىتايغا كۈچۈكلىنىپتى. كۈچۈكلىنىدىغان نېمىسىمۇ قالمىدى. خىتايغا ئىشىنەتتى. ھەم پۇلىنى، ھەم ئۆزىنىچۇ خىتاي يەپلا كەتتى. سەن خائىنلارنىمۇ خىتاي بۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئۆزىلا ساڭا ياخشى كۈن بەرمەيدۇ. شۇنىڭ ئۆزى ئاللانىڭ ساڭا ياخشى كۈن بەرمىگەنلىكى. بۈگۈن ئاللانىڭ جازاسى نېمە بولدى دېسەڭ، بۈگۈن خىتايدىن ئىبارەت ۋىرۇسنىڭ يېنىدا تۇرغانلىقنىڭ ئۆزى ئاللانىڭ ساڭا قىلغان ئەڭ بۈيۈك، ئەڭ كاتتا جازاسى، بەتبەختلەر. ھوشۇڭنى تاپ. ماقۇل ئەمىسە، ئاللاغا ئامانەت.